السلام عليكم الاخوان الاخوات، مبروك وعشركم. نشوفوا فيديو اخر في لاكسيس في لا باز دو دوني جيستيون كوميرسيال. الثاني ديال لا بارتي ديال كونيكسيون، فورمولار دو كونيكسيون. اخر مره صايبنا لو فورمولار دو كونيكسيون بهذا الشكل هذا اللي فيه لوغين ومود باس، ولكن اون اوتر فيرسيون كنت فايت حطيتها في اكزامبل قديم. هذه فيرسيون جديده او طريقه جديده. اول شيء كيعطينا هنا لو ديرني اليوتيليزاتور لي سكونيكتا، زائد لا جيستيون ديال هنا جو دوا تابي ان مود باس. الا كتبت ان مود باس ايروني خطا كيعطيني l'alerte d'erreur ici, identification incorrecte, réessayé. بالنسبه لابارتي الثانيه اللي غنبداو اليوم هي في هذا الفيديو هي غنديرو l'historique de connexion او la traçabilité de connexion. بالنسبه لينا la traçabilité de connexion خاصنا نزيدو دي زاكسيون في لا ماكرو. اول حاجه اللي غنبدا بها هي كومون ستوكي هاد l'historique. ديجا كنا صايبنا طابل سميتها ايستو يوزر. دونك هاد لا طابل هادي الا فتحتها c'est une table اللي غتسجل فيها l'historique de connexion. غيتميموريزا chaque connexion غيتميموريزا un ID pour l'historisation او l'historique. غيكون عندنا غيتميموريزا ال ID user, login, le nom complet, la date d'entrée, la date sortie et le nombre de fois. D'accord. بالنسبه لي انا غادي نسوبريمي هاد ديجا كنت غير جربتو. دابا في الفيديو غنبداو من الاول، غادي نافاسي هاد لونجسترومون في هاد l'historique يوزر. داكوغ على بركه الله وغادي نبداو ان شاء الله. مي واحد الملاحظه، الاختلاف بين هاد الفيديو والفيديو اللي قديم هو ان اليوم غادي نخدموا بلي فاريابل. اول مره غادي نخدم لي فاريابل temporaires. Les variables sont des éléments qui nous permettent de mémoriser une donnée ou bien une information dans la mémoire. يعني انت مثلا كتستوكي واحد l'information مؤقته في الميموار اللي غتحتاجها في البروغرام au cours de programme او au cours de lancement de programme. من كتفتح هاد لابليكاسيون هاد لي فاريابل كيكون ستوكي. انا نقدر نحتاجو من بعد، مثلا غنحتاجو في ليستوريك بحال اليوم غنحتاجو في ليستوريك باش غنسجلو ليستوريك دو كونيكسيون. نقدروا نحتاجو عاوتاني هاد لي فاريابل، عاوتاني نقدروا نحتاجوهم في لو ستوكاج ولا لا ميموريزاسيون ديال l'ajout ديال لي دوني في لي طابل. alors je peux mémoriser شكون مثلا l'utilisateur اللي اجوتا هاد لانفورماسيون. باغ اكزومبل الا كان غي اجوتي ان كليون ولا ان ارتيكل ولا ان فاكتور، خاصني ستوكي في هذاك لا فاكتور ولا هذاك لو كليون شكون هو اليوتيليزاتور اللي دار لا كرياسيون ديالو. ثاني حاجه هي لا موديفيكاسيون سي، يعني الا دار شي موديفيكاسيون ديال شي انغيسترومون ولا ان دوني دون اون طابل خاصني ميموريزي عاوتاني شكون اللي دار l'utilisateur qui a fait la modification. اذا اليوم غنستعنوا بهاد لي فاريابل temporaires في لا ماكرو ديال ام كونيكسيون باش نميموريزيو هاد لي دوني. نمشيو نفتحوا لا ماكرو ديالنا ام كونيكسيون. هي عندي لتحت، نفتحوها بالمود كرياسيون، كليك ضربه مود كرياسيون. بالنسبه لهاد الفورمولار غنسدو ديفينيتيفمون. الوغ غنزيدو تحت من لاكسيون اوفرير فورمولار. هنا اوفرير فورمولار اون نوفيل اكسيون. هي قبل ما نزيد اون نوفيل اكسيون كنأكتيفي هاد البوطون افيشي توت لي زاكسيون. الوغ نختارو لاكسيون ديفينير فاريابل var temp. هيا définir var temp. Une variable temporaire c'est une variable اللي كتستوكي واحد l'information qui se trouve dans une table ou là dans un champ
غادي يسجلوها مؤقتا في لا ميموار. ثاني حاجه هاد لا فاريابل كتولي معروفه في جميع لي زوبجي، يعني تقدر تعيط ليها في اي اوبجي، سواء في فورمولار سواء في ماكرو سواء في ايتا سواء في طابل سواء في روكيت في مكان. كاين عاوتاني ديفينير فار لوكال ان فاريابل لوكال، يعني كتستوكي غير يعني هاد لو فاريابل كيتعرف غير في هاد لوبجي اللي انت كتواجد فيه. داكوغ مي فار طومب هاد الفاريابل كتبقى معروفه في جميع لي زوبجي. الوغ اول شيء اللي غنبدا به هو جو ديكلار لو نون ديال لا فاريابل. غنبداو باول حاجه لا فاريابل اللي غنريكوبيريو بها الاي دي يوزر. اذا غنعطيه اسم اي دي يوزر، نزيد مع كلمه فار يعني فاريابل. هذا الاسم ديال لا فاريابل، حداها غادي نزيد ليكسبرسيون. الوغ باش ريكوبيري الاي دي يوزر ديال ليوتيليزاتور اللي تكونيكتا غادي نستعن بلا فونكسيون ريش دوم. اذا نستعنوا بلا فونكسيون ريش دوم. الوغ اسم ليكسبرسيون هنا هو نفتح كيومي هو اي دي يوزر، هذا هو الشون اللي غنريكوبيري. بوان فيرغول غادي نزيد من الدومين، بوان فيرغول لو دومين هو لا طابل، غنفتح كيومي لا طابل هي لا طابل تي تيري يوزر ونسد الكيومي. بوان فيرغول الكريتير هنا الشرط هو باش كريكوبيري اليوزر بالاي دي يوزر، دونك كيومي اي دي يوزر يساوي ايتيغال تكستي اي دي يوزر، نسد الكيومي ديال الكريتير. هذا هو الشرط باش ريكوبيري لا فالور ديال نسد لا بارونتيز. هاد لو شون تكستي اي دي يوزر هو لو شون اللي عندي في الفورمولار ديال كونيكسيون. اذا نعاود نفتح مود كرياسيون فورمولار، هو هذا لو شون ديال لوغين، دونك هو هذا اللي سميتو تكستي اي دي يوزر. اذا من غير تكونيكتا ليوتيزاتور من هنا غادي ريكوبيري من هذا لو شون، غادي ريكوبيري الاي دي ديال اليوزر. دونك اي دي يوزر دو لا طابل يوزر كتساوي تكستي اي دي يوزر. تري بيان. غادي نزيد عاوتاني اون دوزيام فاريابل، اختاروا من لا ليست. دونك ديفينير var temp. alors la deuxième variable غتكون هي login var. login var حتى هنا غادي نستعن بلا فونكسيون reach dom. لو شون اللي غنريكوبيري هنا هو login بوان فيرغول من الدومين يعني لا سورس هو تي يوزر، يعني نفس لي زارغيمون، حتى لا كونديسيون هي نفسها، هي اي دي يوزر يساوي entre les guillemets يساوي تكستي اي دي يوزر ونفيرمي الجيمي اي لا بارونتيز. تلاحظوا معايا بان هادو كاملين كيتعاودوا هما نفسهم. اذا نقدر ندير لا كوبي كولي طون دروا كوبي، نكريي اون نوفيل فاريابل، اولا نشد هاد ديفينير فار طومب هادي كامله ندير لا بوطون دروا كوبيي، ونجي لهنا تحت منها بوطون دروا، اولا ندير كونترول في بو كولي. اذا كنبدل اسم الفاريابل. اذا الفاريابل هنا الثالث غنسميه نون كومبلي فار. الوغ شنو الاختلاف هنا غيكون؟ هو الاسم ديال لو شون ديال ليكسبرسيون. اذا لوغين غيرجع نون كومبلي نفس الشرط. اذا لا سورس ديالو دومين هو تي يوزر والشرط هو اي دي يوزر كيساوي تكستي اي دي يوزر. غادي نزيد عاوتاني لا كاتريام فاريابل هو ندير كولي عاوتاني باش تشوفوا كيفاش درت. دونك ديجا انا داير كوبيي، نحط كيرسور هنا لتحت وندير كونترول في بور كولي. اذا لو شون نسميه اي دي رول، هذا نقدر نحتاجو من بعد فار. دونك غادي نبدلو اونيكمون هاد لو دومين باردون ليكسبرسيون لوغين غترجع اي دي رول. هذا هو لو شون اللي عندي في لا طابل
تي يوزر نفس الشرط. الوغ غنزيد دابا لا فاريابل الثالث الخامس كونترول في. الوغ هذا اللي غادي نسجلو فيه الاي دي هيستوريك. الوغ غنسمي اي دي هيستو var. دونك اختلاف في لا فورمول نمسح هذه كامله ليكسبرسيون. الوغ بالنسبه للاي دي الاي دي هيستو مرتبط بلا طابل هيستو يوزر. هو هذا لو شون هذا يدي هيستو يوزر. اذا هنا بقى فيما نزيد انا نتكونيكتا كيزيد ليا واحد الرقم جديد ديال الاي دي يوزر، يعني كيكون اون اكريمونطاسيون، يعني اون سيري ديال الارقام. الا بدا بواحد غيتبعو بجوج ثلاثه ايتترا. نسدو هاد لا طابل نرجعو لا ماكرو ديالنا. اذا هنا غنستعن بلا فونكسيون ان زد باش تفيريفي ليا الا كان شي فالور نول ولا une valeur n'existe pas par exemple ou la nulle ديال max dom. اذا باش نريكوبيري لا فالور ماكسيمال ديال الاي دي تنفتح بارونتيز غيومي. بالنسبه لو شون اللي غادي نبحث فيه هو اي دي هيستو بوان فيرغول دومين، يعني لا طابل هي تي تيري هيستو تيري يوزر. نسد غيومي ونسد لا بارونتيز. هنا الفونكسيون ماكس دوم كتبحث ليا في واحد لا طابل بحال لا طابل هيستو يوزر على لا فالور ماكسيمال، يعني اكبر قيمه ديال اي دي هيستو. داكوغ، وكيضيف لها واحد باش يعطيني رقم جديد بلس 1. اذا بوان فيرغول فاليو اف نول، يعني الا كانت دابا دي هذا سي لو بارامتر ولا سي ان اتريبيو ديال لا فونكسيون ان زد. في حال ما لقى لا طابل خاويه شنو هي لا فالور باغ ديفو اللي غتافيشي الا كانت نول. اذا بدايه اول رقم اللي غيبدا به هو واحد، غادي نكتب واحد وغنسد لا بارونتيز ديال لا فونكسيون ان زد. داكوغ، ندوزو باقي لنا ديرنيير فاريابل كونترول في هو ان بي، نسميه ان بي فوا فار. هاد لا فاريابل هادي غادي نحسب بها عدد المرات شحال تكونيكتا لوتيزاتور. غادي نستعن اول حاجه بلا فونكسيون ان زد باش كنفيريفي الا كانت لا فالور نول. الا ما كانش نول غتعطي النتيجه، الا كانت نول غتعطي فالور دو ديبار. الوغ ماكس دوم غنستعن عاوتاني ماكس دوم. Alors je veux récupérer la valeur dial nb fois, le champ dial nb fois, qui se trouve point virgule dans la table t-8 histo user point virgule. هنا عندي condition خاص يكون الاي دي user كيساوي txt id user، يعني بحال لي فونكسيون الفوقانيين ديال ريشدون نفس الشرط. اذا باش غيجبد ليا لو نومبر دو فوا ديال من ماشي نومبر دو فوا ديال كلشي ديال واحد لوتيزاتور. هاد لوتيزاتور باش غيعرفوا هو اللي كتقلب عليه خاص الاي دي يوزر ديال هاد لا طابل هيستو يوزر كيساوي txt id يوزر اللي عمرو هنا في هاد لو فورمولار دو كونيكسيون. داكوغ، وغادي نسد لا بارونتيز ديال ماكس دوم وغيضيف له واحد، يعني شاك كونيكسيون غيبقى يبحث على الرقم ديال نومبر دو فوا وغيضيف له واحد باش تعطي شحال العدد الرقم الجديد ديال عدد المرات نومبر دو فوا. بوين فيرغول فاليو اف نول، يعني في حاله ما كانت الطابلو خاوي شنو هي لا فالور دو ديبار هي 1. وغنسد لا بارونتيز ديال لا فونكسيون ان زد.
ça y est كملنا العملية غادي نكليكي على enregistrer. Je ferme. دابا شنو غندير؟ غادي نكريي une nouvelle requête. La requête اللي غتضيف ليا لي دوني ديال هاد لي فاريابل في لي champs في la table histo user. D'accord? Les champs de la table histo user. غادي نمشي l'onglet créer, création de requête. غادي نفرمي هاد la boîte de dialogue, je ferme. Et on va changer la requête, je clique sur le bouton ajout. C'est la requête d'ajout. Donc, alors, je le nom de la table, les rend ajouter il y a la table histo user. Histo user. Quand cliquez là, OK. Je fais معايا دابا شنو غندير. أول شيء كنشوف les champs les رنزيت. Alors هنا عندي la ligne ديال ajouter A. نبدا le champ الأول هو ID histo user. champ الثاني حداه على اليمين ID user. ثالث login. رابع non complet. خامس date d'entrée. سادس sixième champ هو NB fois. alors هادو les champs اللي غنأجوتي ليهم لي دوني. منين غنجيب هاد لي دوني ديال هاد لي champs هاد؟ كل واحد عنده فاريابل ديالو، هو داك لي فاريابل اللي صايبنا في لا ماكرو ديال ام كونيكسيون. غنمشيو هنا نحطو الكورسور في الشون. champ qui correspond ID histo. Je fais un clic droit et je choisis créer. Alors pour récupérer une valeur d'une variable, je dois utiliser la collection vartemp. كنكتب vartemp. vartemp هي la collection, c'est المجموع. كنختار كندير حداها point d'exclamation اسم de la variable correspondante. يعني le nom de la variable correspondante. انا بالنسبه ل id histo سميتها id histo var et je clique sur OK. لاحظتوا هنا عطاني le nom de la variable, le nom de la collection c'est vartemple point d'exclamation اسم de la variable هو id histo var. ننتقل عاوتاني le champ تاني. bouton droit sur la cellule de champ, créer, vartemp, double clic, point d'exclamation, ID, user, var. OK. نكملوا les champs الاخرين. pour le champ login, clic droit, créer, vartemp, point d'exclamation, login, var. OK. نمشي بالنسبة non complet, vartemp, point d'exclamation, non complet, var. انا خليتهم بنفس الاسماء بحال لي شون ولكن زدت لهم لو سوفيكس var. بقى ليا لا دات دونطري. بالنسبه لا دات دونطري غادي يكون فيها لا دات d'aujourd'hui ou bien la date qui correspond maintenant. donc غنكتب la fonction maintenant. donc maintenant كنختارها وكنفيرمي la parenthèse. maintenant كترونفويي la date et leur système, la date du jour et leur système. je clique sur OK. آخر champ هو NB fois. je mets créer, bouton droit créer. هنا عندنا الفاريابل ديالها سي vartemp point d'exclamation NB fois var, le nom de la variable correspondance. OK. donc d'abord ساليت غادي نسجل la requête. je clique sur enregistrer. la requête transmet R ajout histo user. OK. je ferme la requête. غنضيفو دابا من بعد غادي نضيفو
la macro, une action à la macro M connexion. On dit juge les actions. On dit la macro ديالنا M connexion. نفتحوها بالمود création. Clic droit mode création. En dernier, après la dernière variable, je vais ajouter une nouvelle action qui permet de désactiver les avertissements de la requête ajout. Alors, on va dire avertissement. Je activer le bouton afficher toutes les actions. D'abord, j'active ce bouton afficher toutes les actions. نختار d'abord la commande avertissement. Non. Avertissement actif, non. Oui, c'est vrai. Alors, je sélectionne une nouvelle action. Ouvrir requête. Le nom de la requête, il y a R, ajout, histo-user. Le mode de données, من الأحسن نختار ajout. بالنسبة لي requête d'ajout, اختاروا ديما le mode de données ajout. Ça fait, j'enregistre. Et je ferme. D'abord, on teste. Je ferme. باش غنتيستي بالformulaire M connexion. نفتحو بجوج مرات, double clic sur M connexion. Alors, je vais prendre par exemple l'utilisateur Ammari. Et le mot de passe, c'est 1, 2, 3. Si je clique sur se connecter, attendez le menu général. D'abord, on la table histo user. On chauffe les infos. l'ID c'est 1, l'utilisateur l'ID user c'est 1, login Ammari, nom complet Mohamed Ammari, date d'entrée il y a le 37-2020 à 20h24 minutes et 15 secondes. Très bien. Et le nombre de fois شحال هو 1. date sortie مازال ما درتهاش علاش لان هذيك من غيكيتي l'application خاصها تخرج la date sortie. Alors غنمشيو دابا باقي لنا مزيان pour l'ajout مزيان. D'abord غنديرو la requête de mise à jour. Mise à jour pour sauvegarder la date sortie selon l'ID user et le nombre de fois. D'accord? Très bien. Je ferme la table histo user. On va créer la requête de mise à jour. On va créer création de requête. Alors pour la table histo user, quand je sélectionne la table, je sélectionne la table histo user et je ferme la fenêtre. Donc pour les champs les date sortie. Deuxième champ c'est ID user. Troisième champ c'est NB fois. Pour la requête, on va changer le type de requête par mise à jour. Je clique sur mise à jour. C'est la date sortie. Mise à jour de la date sortie, c'est maintenant. Je clique maintenant et je ferme la parenthèse. Maintenant, il y a la fonction qui renvoie la date et leur système. ID user, c'est la mise à jour et la date sortie. ولكن الكريتير هنا باش غيعرف الميزاجور ديال اي دي يوزر اي ان بي فوا. اذا هادو كنا ديجا درنا ليهم دي فاريابل. اذا غنستعن بالكوليكسيون var temp critère de id user var temp point d'exclamation id user var. ننتقل لو champ اللي حداه ان بي فوا critère ديالو سي var temp point d'exclamation nb fois var. Ça y est, la mise à jour est à la date sortie غادي يسجل فيها la date et leur système من خلال la fonction maintenant. ولكن seulement ما يموديفيش كلشي seulement l'ID user اللي en cours اللي déjà فتحتي به l'application.
ID user كذلك le nombre de fois correspondant العدد ديال nombre de fois اللي انت déjà فتحتي في هذيك الوقيته. J'enregistre la requête par r-update-histo-user. Je clique sur OK. On dit c'est de la requête, je ferme la requête. On rejoint le menu général. C'est le menu général, c'est la marhala al-khara اللي غنديرها pour exécuter la requête de mise à jour. Alors déjà le menu général عندي مفتوح او نفتحو من هنا. Clique droit mode création. Là le formulaire F menu. Première chose اللي غنبدا هو في هاد لا زون هادي اللي حدا بونجور لا زون دو تكست سميتها تكستي نون كومبلي كنت سميتها تكستي نون كومبلي F4 دونك سميتها تكستي نون كومبلي في لونغلي دوني هنا غادي نميموريزي لو نون كومبلي دو لوتيليزاتور دونك في لا سورس دو كونترول je clique sur données source de contrôle je clique sur les points de suite. Alors شنو هي الفاريابل اللي افيكتيتها لهاد هاد لو شون هذا سميتو non complet var. Donc je mets égal var temp la collection var temp point d'exclamation non complet var. OK. غادي نتيستيو. Alors si je mets affichage mon formulaire او عطاني هنا bonjour Mohamed Al-Ammari. Donc غنحاول نزيد شي quelques modifications. بالنسبه لهاد لو شون هذا غادي ندير j'ajoute le verrouillage. Verrouiller c'est oui. Activer. Oui. Non, pardon. باش ما يبقاش يعطيني الكرسور هنا. Alors bonjour Mohamed Ammari. Très bien. D'abord on dit l'action pour le bouton quitter. Affichage mode création. Je clique sur le bouton quitte, button quitte, événement, sur clic, je clique sur les trois points de suite et je clique sur O, générateur de macro et OK. Alors je clique sur afficher toutes les actions, sur le bouton afficher toutes les actions. L'action l'oula les rendir, il y a avertissement. C'est avertissement. Deuxième action, c'est ouvrir requête. Le nom de la requête, c'est R update histo user. Troisième action, c'est quitter access. Alors, أول شيء اللي غيبدا به هو غيديزاكتيفي l'avertissement de la requête. من بعد غيفتح la requête اللي صايبنا ديال la mise à jour update histo user et après il va quitter l'application, c'est-à-dire quitter access. Je clique sur enregistrer et je ferme. غادي نجربو دابا. Je ferme. J'enregistre et je ferme. Sinon غادي نفتحها بمود formulaire. Alors si je clique sur quitter, il a fermé l'application. On va ouvrir l'application à nouveau. Alors on ouvre la table histo user. Voilà. كما شفتوا معايا هو عطاني la date sortie فوقاش درت. C'est ici. D'accord. غنجربو دابا من جديد. Alors غادي نفتح F connexion غنشوف شنو هو l'utilisateur اللي عطاني par défaut هو اللوغين هو عماري. غادي نشونجي غندير Belarbi. Mot de passe c'est 1 2 3 4. Si je clique sur se connecter. Bonjour Sana Belarbi. D'accord, c'est bien. Si je clique sur fermer ou quitter,
غادي كيتي ليا لابليكاسيون غنفتح لابليكاسيون ا نوفو غادي نمشيو لا طابل histo user فوالا ها هو زاد ليا لانفورماسيون ديال دوزيام login d'accord غادي نفيريفيو on va vérifier par exemple F connexion voilà عطاني login le dernier utilisateur connecté هو Belarbi il a changé tout à Marie alors je vais écrire le mot de passe 1 2 3 si je clique sur connecter voilà عطاني bonjour Mohamed Ammari بالنسبة للhistorique histo user فوالا لاحظوا معايا هو زاد ليا هاد لا لين ولكن دات سورتي باقا خاويه سي نورمال حتى ندير كيتي اذا نكتفي بهذا القدر نتمنى تكونوا فهمتوا هاد التمرين هذا اللي تري انتريسون اللي تحاولوا تطبقوه في لي بروجي ديالكم كاملين اللي عنده شي بروجي يبدا بهذا الفورمولير هذا هو الاول واخا يكون باقي ما بداش لي فورمولير مي واخا يكون عنده لي طابل لان هذا هو الفورمولير اللي غنديرو به لا سيسيون دو كونيكسيون pour mémoriser les données de l'utilisateur. نكتفي بهذا القدر والى الحصه الاخرى ان شاء الله.